ساݙے علاقے دا ٻہوں وݙا ناں غلام عباس بے وس قریشی صاحب۔ غلام عباس بے وس قریشی صاحب ساݙے جلال پور تحصیل دے عظیم لکھاری ہن، ٻہوں وݙا ناں ہے۔ سئیں غلام عباس بے وس قریشی صاحب، ساݙے ملنگ بھرا ساکوں سوہݨے رنگ اچ اپݨی شاعری سݨائی۔ دوستو، بزرگو، السلام علیکم۔ سوہݨا موقع ملے، چار کٹھے تھئے ٻیٹھے ہیں۔ کݙے تھی ڳئی ہے روانی محبت، کݙے تھی ڳئی ہے روانی محبت، حقیقت دی سچی کہاݨی محبت۔ میݙی بے وسی کوں نہ ہاسا بݨاوو، ولا ݙیوو میکوں نشانی محبت۔ نفرت کوں لا بھا، سوا کیتی کر۔ نفرت کوں لا بھا، سوا کیتی کر۔ سݨی ڳالھ جیڑھی اوہا کیتی کر۔ پچھوں کہیں دے گلے چنڳے نی ہوندے، پچھوں کہیں دے حق وچ دعا کیتی کر۔ جی ہاں، شکریہ، مہربانی۔ ہیں سوچ ٻڈھیپا آݨ ݙتے، ہیں سوچ ٻڈھیپا آݨ ݙتے، ہیں فکر توں چٹی ݙاڑھی تھئی۔ کیویں آکھاں ذمے ہک دے ہے، نہ ہک ہتھ وڄدی تاڑی تھئی۔ ہیں سوچ ٻڈھیپا آݨ ݙتے، ہیں فکر توں چٹی ݙاڑھی تھئی۔ کیویں آکھاں ذمے ہک دے ہے، نہ ہک ہتھ وڄدی تاڑی تھئی۔ ساݙے ککھ کاناں دے جھوپڑ تھئے، اوندے بنگلے تھئے، اوندی ماڑی تھئی۔ ساݙے بے وس مال کوں رب رکھے، جتھ نہر دی گور اتھ باڑی تھئی۔ یاد کھڑے نی او ݙیہاڑے۔ توجہ۔ یاد کھڑے نی او ݙیہاڑے، ہن جݙاں سنگتاں لڳیاں۔ ہاویں اڳوں بھڄدا پچھوں ہم، بھر بھر کھیر تے جڳیاں۔ سݙ سݙ پویاں گھڳیاں ہن، لکھ لیندا ہم ٹھڳیاں۔ تیݙے بے وس حال اڄاں اونویں ہن، ساݙے ݙاڑھیاں تھی ڳن بگیاں۔ مسدس ہک، توں موسم دا میوہ، توں موسم دا میوہ، خزاں کولوں بچیں۔ توں موسم دا میوہ، خزاں کولوں بچیں۔ تیݙی اڄ بہار ہے، خدا ݙیوے تیکوں۔ توں موسم دا میوہ، خزاں کولوں بچیں۔ تیݙی اڄ بہار ہے، خدا ݙیوے تیکوں۔ توں ہر ہک توں سوہݨا تے سارے سوہݨے دی، تیݙے ہتھ مہار اے خدا ݙیوے جیکوں۔ آہدا ہم کݙاہیں سڄݨ ساکوں ݙیسی، اڄ سکھ ہزار اے خدا ݙیوے جیکوں۔ کہیں ہتھ اے دولت، کہیں ہتھ اے ٻٹا، مصر دا بازار اے خدا ݙیوے جیکوں۔ خیر ہو ڳئی۔ توں موسم دا میوہ خزاں کولوں بچیں، تیݙی اڄ بہار اے خدا ݙیوے جیکوں۔ توں ہر ہک توں سوہݨا سارے سوہݨے دی، تیݙے ہتھ مہار اے خدا ݙیوے جیکوں۔ آہدا ہم کݙاہیں سڄݨ ساکوں ݙیسی، اڄ سکھ ہزار اے خدا ݙیوے جیکوں۔ کہیں ہتھ اے ٻٹا، کہیں ہتھ اے دولت، مصر دا بازار اے خدا ݙیوے جیکوں۔ توں ہر ویلے سادہ مرادہ رہیا کر، تیݙی پاک صورت تے شر کئی نہ پووے۔ تیکوں ݙیکھ بے وس تھیوے نہ کائی، تے راہگیر ویندا مر کئی نہ پووے۔ جݙاں یوسف پاک حجاب ہٹائے، ہتھ کانچاں دے فر فر پئی۔ سݨسو، سݨسو، سݨسو۔ جݙاں یوسف پاک حجاب ہٹائے، ہتھ کانچاں دے فر فر پئی۔ ودے او ݙوݙے اوݙے نچدے ہن، کئی بے وس تھی تے مر پئی۔ مچ ہلچل ٻہوں کہرام ڳیا، کہیں نہ پچھیا کیہاں شر پئی۔ مر پئی مار تے کئی شودیاں کوں، ݙیکھ زلیخا ٹھر پئی۔ مر پئی مار تے کئی شودیاں کوں، ݙیکھ زلیخا ٹھر۔ اجازت بخشیسو، آخر دے وچ صداقت بچا ݙتی، شرافت بچا ݙتی۔ خیانت کریندے پئے ہن، امانت بچا ݙتی۔ یزید دے کفر کوں فنار کر تے شاہا، سر سجدے وچ کٹا تے عبادت بچا ݙتی۔ ݙو ٻکریاں۔ یعقوب ضعیفی پا ٻیٹھا، سک تھئی نہ تھولی یوسف دی۔ عزیز مصر دی شہزادی، تھئی کملی بھولی یوسف دی۔ میں تو کون؟ یعقوب ضعیفی پا ٻیٹھا۔ یعقوب ضعیفی پا ٻیٹھا، سک تھئی نہ تھولی یوسف دی۔ صحیح۔ اجازت بخش۔ یعقوب ضعیفی پا ٻیٹھا۔ ضعیفی وی ہے۔ بالکل۔ یعقوب۔ بھڄدے آئے ہیں۔ بھڄدے آئے ہیں۔ توجہ کریسو شاعر حضرات، میݙے لفظیں دے اتے۔ بھڄدے آئے ہیں، بھڄدے رہ ڳئے، جھٹ ایݙے بھڄ، جھٹ اوݙے بھڄ، بھڄ بھڄ پیریں مو پئے ڳئی، بھڄ بھڄ ڳئے ہن گوݙے بھڄ۔ کہیں ایکوں بھڄ آکھیا ہا، چڑھ عشق تے کھاوے لوݙے بھڄ۔ ہݨ بھڄ بھڄ بے وس آندے ہن، جھٹے گھیرے بھڄ، جھٹے ٻوݙے بھڄ۔ بڑا شکریہ، بڑا شکریہ۔